En soi, alors on va aujourd'hui faire un résumé de l'explication de la leçon de lipides, leçon 2, dans la première unité. Alors, les lipides, ce sont des macromolécules, ça veut dire des grandes molécules biologiques, ça veut dire dans notre corps, des êtres vivants, hommes, animaux et plantes, formés de CHO, comme aussi dans les carbohydrates. Il y a une différence entre les lipides et les carbohydrates dans la formule, c'est que pour les carbohydrates, spécialement les monosaccharides, ils sont formés d'un rapport 1 à 2 à 1. Ça veut dire le carbone, nombre des atomes de carbone doit être égal au nombre des atomes d'oxygène et l'hydrogène est le double. Par exemple, le glucose est C6O6, mais le H est le double, H12. Mais pour les lipides, on va trouver qu'ils n'ont pas un pourcentage ou un rapport fixe. Comme par exemple, c'est 3H12O4, il n'y a pas de rapport. Alors, quelle est l'unité de structure ou le monomère, ça veut dire la plus petite partie des lipides, c'est l'acide gras. Donc, le lipide est formé de plusieurs acides gras reliés ensemble. Et quelle est la structure de l'acide gras? C'est comme on voit ici. Beaucoup de C et de H, atomes de carbone et hydrogène. Et à la fin, il y a un groupe ici. On appelle ça groupe structural. C'est quoi ce groupe structural d'OH, il y a le wahda smay hydroxyle, ou maha CO. Alors on l'appelle COOH. Alors COOH, à la base, c'est maha carboxyle. Achan fi carbone ou hydroxyle. Alors je vais l'appeler carboxyle. Hydroxyle et carbone, yani COOH, à la base, je l'appelle carboxyle. OH seulement, du tiba haga, c'est maha hydroxyle. والباقي ده كله اختصارا ممكن نسميه R راديكال بدل ما نكتب كتير قوي. Alors, la formule structurelle c'est RCOH. ال R دي اللي هي كأنها راديكال اللي هو اسمه C والH. كل ال C والH دول هم ال R وأهم حاجة في الأسيد جرا كان دوا كونتينير لو جروب كربوكسيل أسيد صح COOH. Alors, quelle est la classification de l'épide? Les lipides sont classifiés en trois catégories, ou trois divisions. Numéro 1, ce sont les lipides simples. Numéro 2, ce sont les lipides complexes. Et numéro 3, on va dire les lipides dérivés ou les lipides changés, les lipides variés. Numéro 1, les lipides simples, d'abîme, ce sont les huiles, graisses et cire. Cire, yani chumoua, huile, ziyout, ou graisse et dhoum. Alors, quelle est la différence entre les trois? Les trois sont des lipides et les trois formés des acides gras. Les lipides sont des acides gras. Je vais vous dire, je vais vous dessin le tas. Alors, il y a un acide gras qui est des acides molécules qui sont des lipides, soit avec une huile, ou graisse, ou cire, comme vous allez voir. Les lipides sont des تروى أسيد جرا اللي هم عاملين عليهم ألفا إي بيتا إي ألفا دي إي سي يعني نجيب ثلاثة أسيد جرا مختلفين ويتحد معاهم موليكول تبقى عاملة زي اللزاق اللزق اللي هيلزقهم اسمها موليكول ده جليسيرول موليكول الجليسيرول الواحدة دي سي اتش دو اتش سي اتش او اتش سي اتش دو اتش فيها تروى جروب او اتش احنا قلنا الاو اتش اسمه هيدروكسيل يبقى هنجيب تروى أسيد جرا أهم 1 2 3 كل واحد اللي هو ار سي او اتش RCOH ou RCOH. Il y a trois acides gras. Et on va les lier ensemble avec une molécule de glycérol qui contient trois OH, trois groupes hydroxyle. Tout acide gras va s'imbriquer dans le glycérol. Pour que la liaison soit faite, il faut que toutes les liaisons soient différentes. Toutes les molécules de les deux qui s'imbriquent ensemble, il faut que chacune soit donnée par quelque chose. فلو جينا بصينا هنلاقي ان الاسيد جرا الاولاني اخره سي او او اش هيضحي بالاش والسي اش دو او اش ده هيضحي بالاو اش يبقى الاسيد جرا الاولاني عشان يمسك في البارتي دي هيطلع او اش من هنا ويطلع اش من هنا يروحوا مطلعين اش دو او يعني موليكيول دولو الاسيد جرا التاني عايز يمسك هنا برضه هيرمي اش من عنده والسي اش او اش هيرمي الاو اش بتاعه فيطلع موليكيول تانية او اش دو او عن الأسيد جرا التاني مع ال CHOH. طب الأسيد جرا التالت برضه هيرمي هيدروجين وال CH2OH هيرمي هيدروكسيد فيبقى H2O. يبقى عشان يحصل اتحاد ما بين نكون موليكيول كبيرة من الليبيد أو تريجليسيريد دي عشان نكونها بنجيب تلاتة أسيد جرا مع واحدة جليسيرول.
كل اسيل جراح هيمسك في بارتي من الجليسيرول بشرط، عشان يمسكوا يعملوا ليزو مع بعض ويعملوا موليكيول كبيرة اللي اسمها ليبيد او تريجليسيريد، لازم كل اسيد جرا يضحي بواحدة قش، وكل بارتي من الجليسيرول تضحي بجروب او قش، عشان كل قش مع او قش تعمل موليكيول دولو. يبقى الموليكيول دولو دول، سوري، الالفا والبيتا، والالفا دي مش يعني مش اسيد جرا، الاسيد جرا اهم ترو اسيد جرا كانهم ا و بي و سي، هيمسكوا في كل واحدة فيما ترمي قش، وكل واحدة من الأو قش دول هتتشال. يبقى قش مع أو قش، أدي أول موليكيول دولو، تاني أسيد جرا يرمي قش مع أو قش، تاني موليكيول دولو، تالت أسيد جرا يرمي قش مع الأو قش التالتة، يبقى طلعنا 3 موليكيول دولو. فيتكون ستركتشر معقدة أهو ار ان سي او او. طب القش فين؟ رماها، والسي اش دو أو قش بقت سي اش دو بس. طيب تاني اسيد جرا اللي هو R2CO. طب والسي اش او اش نرمي الاو اش تبقى سي اش بس اهي. تالت اسيد جرا اهو R3CO اش، الاش راحت فين؟ رماها، والسي اش دو او اش رمت الاو اش فبقت سي اش دو بس. بقى ستركتور كومبلكس كده، ممكن نكتب بيه تحتيها بنفس الترتيب، اوكي، ما يهمكمش الشكل كده، ما تفرقش، ممكن نكتبهم تحت بعض بالظبط. هي دي اسمها موليكيول تريجليسيريد، دهون ثلاثيه. Après ça, on doit savoir triglycéride, c'est quoi? C'est 3 acides gras, 1, 2, 3, 3 acides gras, ou 1 molécule de glycérol. Et glycérol, le 1 a aussi un goût à 3 hydroxyle, 3 OH. Ça peut être un café. Taille. On va faire bien l'huile, le gras ou le cire. Tout le monde عبارة عن 3 أسيد جرا، الويل والجراس عبارة عن 3 أسيد جرا وجليسيرول. الرسمة اللي تحت دي هي الفرق بس في الار، الار اللي احنا بنقولها اللي هو الاتوم دو كربون والهيدروجين القطار، الفرق هنا مش في السي او اش. الويل والجراس هم نفس الاتحاد اللي هم 3 اسيد جرا معاهم واحده جليسيرول فيها 3 او اش. الفرق اللي يكون لي في مره ويل ويكون لي في مره جراس هي الليزون ما بين الاتوم دو كربون اللي في منطقه الار، منطقه الحشو الكتير دي. طيب ايه الفرق؟ قال لي تعالى نبص، لو الاتوم دو كربون كده ما بينهم ليزون سامبل، يعني واحده بس ليزون كوفالنت سامبل، دي هتبقى قدام كل اتوم دو كربون محتاجه تاخد كتر، تعمل كتر ليزون، عشان هي فاضل لها كتر الكترون، فمن حقها تعمل كتر ليزون، كل ليزون تعمل فيها بارتاجي دو ان الكترون. فمثلا ناخد الدو كربون دول، الكربون دي هتبقى ان دو ماسكه واحده في الكربون قبليها، واحده في الكربون اللي بعديها. طب يبقى عندها فرصة، والكربون بيحب هيدروجين جدا، عندها فرصة تشفط أو تمسك في اتنين هيدروجين. طيب هنا لو الليزون دوبل دي هسميها ان ساتوري، ليه؟ أصل دي عندها دو ليزون هنا، والكربون دي كده عندها دو وان، يبقى تروا، ما بقالهاش غير ليزون واحدة تجيب واحدة هيدروجين بس. لكن هنا كان عندها فرصة كل كربون تسحب اتنين اش، سي على بري ان سول اتوم هيدروجين. Et c'est la même pour la deuxième atome de carbone ici. Alors, lorsque le carbone a un hydrogène qui tire, il a chabain ou mabsout. Ça veut dire que la molécule dit, molécule ou l'atome de carbone dit saturé. Et bien, la liaison covalente simple, simple ou la S, c'est une liaison, c'est une molécule saturée. Chabain a l'hydrogène ou mabsout. وما دام الموليكيول ساتوري يبقى صعب الجسم يكسرها، فهتروح ماشيه لي جوه شرايين الدم وتفضل كده مش عارفين نكسرها، تروح سد الطريق. دي موليكيول كبير، اوكي. مين اللي في الشكل ده وتبقى سوليد؟ مين الدهون اللي في الشكل ده سوليد وممكن تسد الشرايين؟ هي السمنه، الجراس. طيب الليزون دوبل دي مخليه الكربونيل واحده واخده واحده هيدروجين بس، يعني عدد الهيدروجين اقل. شايفين هنا كل كربون واخد 2 هيدروجين، في هيدروجين كتير، لكن هنا اليا ان ديمينيسيون دو نومبر دي اتوم دي هيدروجين. معنى كده ان الكربون دي مش مبسوطه، مش شبعانه بالهيدروجين، ان ساتوري بار الهيدروجين. فالليزون دي بتبقى ضعيفه والموليكيول تبقى مش مبسوطه، تبقى ان ساتوري مش شبعانه بالهيدروجين، وبتبقى في الايتاليكي. يبقى الويل ان ساتوري باسكو لا ليزون دوبل ان بلو بيتي نومبر دي هيدروجين. لي جراس سون ساتوري باسكو لون الليزون كوفالونت سامبل ساتوري اس سامبل اس يلون ان بلو جران نومبر دي زاتوم دي هيدروجين. لكن الاثنين عشان يتكونوا لازم يتكونوا ازاي؟ بنجيب تروا اسيد جرا
في الويل ان ساتوري يعني الاسيد جرا الاتوم دو كربون بينهم ليزون دو. في الجراس بنجيب ترو اسيد جرا ساتوري يعني بينهم ليزون كوفالنت سام، ونكمل عادي ترو اسيد جرا ومع الجليسرول يمسكوا ويعملوا تري جليسيد او يعملوا موليكيول دان ليبيد. لو كانوا الاسيد جرا دول ساتوري يبقى هعمله جراس، لو كانت ليزون دوبل يبقى ان ساتوري اعمله الويل. سي سا alors les lipides simples ce sont des huiles graisse et cire. Huile يعني في ليزون كوفالنت دوبل فبسميها واخده هيدروجين قليل فمش شبعانه، يبقى ترو اسيد جرا ان ساتوري وجليسيرول اللي هو فيه ترو هيدروكسيل تطلع لي الويل اللي هو في الايتاليكيد. طيب امال الجراس، جراس سامبل كوفالنت سامبل يبقى ساتوري 3 اسيد جرا ساتوري. ريجاردي ايسي في الويل ترو اسيد جرا ان ساتوري مي ايسي ترو اسيد جرا ساتوري. Et en même temps, c'est la même chose, le glycérol qui a 3OH. Fabricir l'acide d'alatifrol, c'est un seul acide gras plus un seul groupe hydroxyle. Il n'y a pas de glycérol. Glycérol fait 3OH. Là, on va prendre une autre chose qui alcool monohydroxyle. Il y a un autre chose qui s'appelle alcool, cohol. Il y a une autre chose qui s'appelle alcool. Monohydroxyle, il y a un hydroxyle, il y a un OH. يبقى حاجة غير الجليسيرول. يبقى السير دي تكوين مختلف structure different un seul acide gras avec un seul OH mais ici il y a trois acides gras avec trois OH. طيب من الأسيد جرا ده بيبقى عنده جراند ماس موليكولير، أسيد جرا كبير ماس كتير. الإكزامبلات للزيوت الويل كي كوفر لا بو دي زوازو، il y a une couche de huile sur les plumes des oiseaux parce que quand elle entre dans l'eau pour capter les poissons et les manger لو المية دخلت في جسمهم هتتقل الجسم بتاعهم والريش بتاعهم هيتقل، فممكن الطائر ده يغرق أو ما يقدرش يطير تاني. فربنا عامل لهم طبقة ويل حماية، زيت حماية يمنع المية إنها تخش جوه فتتقل الوزن ويغرق. طيب بالنسبة للجراس، الجراس دي زي طبقة الدهون اللي تحت جلد الدب القطبي عشان تحمي من البرد. طب السير الشمع اكتشفنا إنه في بلانت خصوصا البلانت ديزرتيك لور في sont couvertes d'une couche de cire. Ces cires empêchent la perte de l'eau. Le maïa, ahiana, bihsal la haga sma transpiration, tuf que de l'maïa l'anda t'tbakhar, min el feuille des plantes. Fa di mushkila kbira, khsusan ma plantes désertiques, mish naqsin yikhsaru maïa. Fa rabbina khalaq lohum tabaqa chama, cire, li btitkawen min wahed acide gras, wahed alcool mino hydroxyle, yani wahed OH, تحمي تغطي الورقه دي عشان الميه لما تيجي تتبخر لا تبقى محميه تحت الشمع ما تعرفش تتبخر فالنبات يمتصها تاني. اوكي طب الليبيد كومبلكس احنا اتفقنا ان اي ليبيد عباره عن 3 اسيد جرا ماسكين في واحد جليسيرول اللي هو فيه 3 او اش. الفوسفوليبيد ده ليبيد كومبلكس عباره عن بدل ما يبقى 3 اسيد جرا خليناهم 2 بس وجليسيرول، اما بالتالت ده وديناه فين؟ التروازيام اسيد جرا رمبلاسي بار دو جروب، جروب اسمه كولين فيه اليمون نيتروجين اللي هو الازوت الان، واوتر جروب اسمه فوسفات بي. يعني كاني جبت الاسيد جرا الثالث ده بدلته فكيته بحاجتين مختلفين كولين وجروب فوسفات. يبقى هو كده في دو اسيد جرا وجليسيرول ومكان الثالث ده حطيت بلس فوسفات بلس كولين اهو بلس اي او بلس الكولين. اوكي طيب ايه اهميه الفوسفوليبيد ده؟ مهم جدا وركزوا فيه. الفورم لا مومبران بلازميك دي سيلول، مومبران بلازميك ده سو سون لي باسريل سو سون كوم لي بورت دون شاك سيلول انيمال اي فيجيتال. الخلايا بتاعتنا فيها بوابه هي اللي بتسمح بدخول وخروج الماتيار الاساسيه للحياه، فهم دول بيعملوا البوابه دي. مين هم؟ الفوسفوليبيد. فوسفوليبيد قلنا الليبيد بس هو اش او بس بنسب غير ثابته. الفوسفوليبيد هنزود الان بتاعت الكولين والبي بتاعت الفوسفات. مهم تالت نوع من الليبيد اسمه ليبيد ديريفي او شانجي. دول ليبيد ديريفي من الليبيد سام والليبيد كومبلكس، يحصل لهم حاجه اسمها ايدروليز يعني نسحب منهم ميه نشيل منهم موليكيول ميه فشكلهم وتكوينهم يتغير، فلما اتغيروا سميناهم الليبيد المتغيرين ليبيد شانجي. دي ليبيد سام اللي هم ويل اجراس اسير، ومن الليبيد كومبلكس اللي هو فوسفوليبيد. فسا سي لو تروازيام تيب دي ليبيد. طيب ايه هما؟ عندنا دوز اكزامبل دون لو ليف، الكوليسترول الاسترويد. الاسترويد دي عباره عن هرمونات. ايه الهرمونات؟ دي ماتيير ناتشورال كي سون تري امبورتون بور لو ريغلمون دي فونكسيون دون لو كور، مهمه لتنظيم حاجات كتيره جدا في الجسم نفسه. اوكي بتظبط وبترتب كل الوظائف المهمه في جسمنا، دي ليها شابيتر كامل هناخده في الثانويه.
Alors, et exemple, là, t'as l'hormone dit l'assassin de Gismina, hormone est le cortisone, hormone fait le mal est le testostérone, hormone Zucura, les chaleurs sortent de la chaîne, ou d'un ou char y est là, un del mal, ou hormone le taille femelle est le progestérone ou l'estrogène, le masculin en chaque le mademoiselle, ou le masculin en le saut de néam ou le sophote le fait le bénet. Alors, il y a un quatre هرمون كورتيزون تستوستيرون بروجستيرون استروجين كل دول اسمهم ايه؟ اسمهم الاستيرويد او الهرمون. في هنا نقط مهمه جدا جدا جدا، هي كل الهرمون متصنعه، كل الهرمون متصنعه من الليبيد ديريفي؟ لا، دول استيرويد بس، في بعض الهرمونات التانية متصنعين من بروتين. يبقى كل الهرمونات سون دي ليبيد فو، كل الهرمونات سون دي بروتين فو. Les hormones, une partie est formée de lipides dérivés, l'estéroïde, l'homme a quatre hormones, et il y a des autres hormones qui sont formées de protéines. Il y a des choses qui sont formées de protéines, mais l'enzyme est une protéine basse. Les hormones sont formées une partie de lipides et une partie de protéines. Mais les enzymes sont tous formées de protéines seulement. On a des enzymes après. طيب فاكرين الفرنس بين اسيد جراس ساتوري والان ساتوري؟ ساتوري يعمل لي جراس في هيدروجين كتير، ان ساتوري يعني دوبل يعمل لي ويل ما فيهوش هيدروجين كتير. اهميه الليبيد زي اللي قلنا بنجمع، بتعمل المومبران بلازميك. ايه المومبران بلازميك ده؟ اللي هي البوابه. مين كان بيعملها؟ الفوسفوليبيد اهو. فوسفوليبيد بتعمل المومبران بلازميك. طيب والويل والجراس والسير؟ الويل والجراس، الجراس بتعمل كوج دي ليبيد، جراس اهي في القوس بولير تحمي الدب القطبي. الويل الوازو اكواتيك، الطيور البحريه اللي بتيجي تنزل تخطف السمك، الويل دي بتعمل كوش بروتكتريس بور امبيشي لا بينيتراسيون دو لو. طب السير، البلانت فورم ان كوش دو سير كي امبيش لا بيرت دو لو بار ترانسبيراسيون، يمنع فقدان الماء. مي لا بلوز امبورتونت سي كو les lipides, la plus importante partie, c'est que les lipides sont des sources d'énergie qui sont plus grandes, mais plus lentes. Alors, je vais écrire plus grande que les carbohydrates, mais plus lentes aussi. Et bien, là, on a une source d'énergie qui est très grande, avec les lipides de houn, avec les ziyout ou de houn ou les hagadi. Là, on a une source d'énergie sérieuse, avec les carbohydrates, les zètes et le jus de raisin. À Cyrilline. OK? Parce que le jus de raisin, ça fait glucose. Et bien, امتى الجسم يستخدم الليبيد؟ لما كل الكربوهيدرات اللي في جسمه تخلص يبدا يحرق الدهون يستخدمها. يبقى الجسم لو عايزين حاجه مصدر طاقه سريع بس اقل شويه كربوهيدرات، عايز مصدر طاقه بطيء عندي وقت كتير ان الجسم يكسره عشان يطلع الانرجي فيه بس هيطلع انرجي اكتر بكتير، يبقى استخدم الليبيد الدهون. طب ازاي اكشف عن الدهون؟ كومون ديتكتي لا بريزونس دي ليبيد؟ اللي هي ان انديكاتور ابلي سودان 4. C'est une matière chimique, une matière chimique, l'onha violette, de couleur violette. Là où حطيتها على أي ليبيد من كل اللي فات، ويل أو جراس أو سير أو فوسفوليبيد أو ستيرويد أو الكوليسترول، تغير لونها بدل فيولت تعمل رينج كده دايرة لونها روج غامق. أوكي، يبقى لو سودان 4 avec les lipides se transforme de la couleur violette à la couleur rouge. طيب سودان 4 est soluble dans les lipides mais pas dans l'eau, alors ne travaille pas avec les carbohydrates. يبقى سودان 4 ليه بيشتغل في الليبيد؟ اصله بيدوب في الليبيد بس، فالليبيد يقدروا يغيروه، لكن هل الكربوهيدرات تغيره؟ هل بيدوب في الميه زي بقيه الكربوهيدرات؟ لا، يبقى هو ما بيشتغلش على حاجه. ملخص الفاز دي انه ترافاكي كافاك لليبيد. طيب كومون ديفيرونسي انتر لا بوم دو تير ولي كاكاوات؟ كاكاوات ده الفول السوداني في زيوت، يبقى الكاكاوات روش ريش ان ويل فيجيتال، زيوت نباتيه. ويل يعني زي ما شفنا فوق، ويل يعني ان ساتوري يعني ليزون دول. يبقى عشان نفرق بيه ايه اللي يكشف عنه، هديله سودان 4، هو ده اللي هيغيره، يخلي سودان بدل ما فيولي يخليه روز. طب البوم دو تير، البوم دو تير اي نبات سواء بوم دو تير او ري، ممكن المايس الذره، دي كل دول حاجه اسمها نشويات. النشويات دول فيهم نشا، فيهم اميدون. اي نبات بيخزن الكربوهيدرات في شكل اميدون، لكن جسم الانسان فاكرين كان بيخزنها في شكل جليكوجين. فالبوم دو تير فيها اميدون، الاميدون ده سكر كبير بولي ساكاريد او سكر كومبلكس. لو عايز اكشف عنه هضطر احط الايود اللي هو لونه اورانج. يبقى لو عايزك افرق بين بوم دو تير وكاكاو او لابو،
على طول البوم دو تير، حط عليها سوليسيون ديود، هتروح متغيره لونها، بدل ما هي اورانج تبقى بلو. بوركوا؟ باسكو ليا ترافاي افيك لي بوليساكاريد اي سو شونج دو لا كولور روج، مي باردون، اورانج ان بلو. طب الكاكاويات دي فيها زيت نباتي، زيت فول السوداني، فاروح حاطط سودان كاتر على الليبيد اللي هو الزيت ده، زيت الفول السوداني، اروح متحول بدل فيولي يبقى روج. اوكي، اخر حاجه عايز اقولها انه الليبيد كلهم سون انسولوبل دون لو، الليبيد كلها ما بتدوبش في الميه. امال بتدوب في ايه؟ الليبيد كلها بتدوب، الليبيد سون سولوبل دون لي سولفون نون بولير، يعني مش الميه، الميه اسمها سولفون بولير، هما بقى بيدوبوا في السولفون نون بولير. مين هما؟ الليبيد او الزيوت والدون بتدوب في السولفون نون بولير، كي سون لي بنزين، لو بنزين، وكومبوزي تاني اسمه تترا كلورور دو كربون، السيمبول بتاعته سي سي ال فطر. المهم الو الليبيد، تو الليبيد، كل الدرس اللسون دي، كل الليبيد سون سوليبل سولمون dans les solvants non polaires qui sont le benzène et le tétrachlorure de carbone, mais ils ne sont pas solubles dans l'eau. يبقى الليبيد كلهم ما بيدوبوش في الميه، وحتى البوليساكاريد كلهم في الكربوهيدرات عشان كبار ما بيدوبوش في الميه. مين بس اللي خدناه في البروجرام بيدوب في الميه؟ المونوساكاريد والديساكاريد اللي هم السكر سامبل. اوكي؟ طيب ايه التتراكلوريد دو كربون ده؟ زي المواد الكيميائيه اللي بتبقى محطوطه في برسيل واريال، ويقول لك بتقضي على اصعب الدهون، ما هي الدهون هي الليبيد وهم اللي بيدوبوها. صباح. يبقى بكم ريزومي، انا ابري كو الليبيد سون سي اتش او ماكرو موليكول بيولوجيك فيهم سي اتش او بس بنسب غير ثابته. اليونيتي ستركتور اسيد جرا، اسيد جرا في ار اللي هو سي او اتش كتير، وفي الاخر كربوكسيل سي او اتش. على حسب الار ده لو ليزون سامبل كده، أو ليزون سامبل أهو، تبقى اسمها سامبل ساتوري فيها هيدروجين كتير، صلبة وقوية جراس، صعب الجسم يكسرها. لو ليزون دوبل، لو السي دول كانوا فيهم ليزون دوبل، يبقى هيتجمعوا ويكونوا موليكيول كبيرة من الويل. أوكي، يكونوا موليكيول كبيرة إزاي؟ جراس أو ويل؟ زي ما قلنا لازم يبقوا ثلاثة أسيد جرا مع واحد جليسيرول. طب ليه واحد بس جليسيرول؟ أصل هو جواه تروق وقش. لو اسيجرا ان ساتوري وجليسيرول ويل، ثلاثة اسيجرا ساتوري وجليسيرول جراس، ان اسيجرا سواء بقى ساتوري ان ساتوري دي مش علينا، المهم انه ان اسيجرا جراند ماس موليكولير واحد او اش يبقى سير. طب لو دو اسيد جرا سولمون والتالت حطينا مكانه فوسفات وكولين ومعاه جليسيرول عادي، يبقى فوسفوليبيد. طب لو غيرنا في دول وحشنا ميه هيدروليز نعمل حاجه اسمها ليبيد ديريفي، ايه الاكزامبل؟ الكوليسترول والستيرويد. سافا؟ والامبورتونس زي ما قلنا ديتكتي كومون بار سودان 4 دو لا كولور فيولات فاشونجي ان كولور روج. الو ميرسي.